আসসালামু আলাইকুম ওরহমতুল্লাহি ওবরকাতু। দর্শক শ্রোতা, আজকে জুমার বিশেষ দিনে একটি আমল নিয়ে হাজির হইলাম। সূরা কাহফ যে ব্যক্তি তেলাওয়াত করবে, প্রথম 10 আয়াত এবং শেষের 10 আয়াত সূরা কাহফের যে ব্যক্তি পাঠ করবে, দাজ্জালের ফিতনা থেকে আল্লাহ রাব্বুল আলামিন হেফাজতে রাখবেন। এই জুমায় যদি পাঠ করেন, আগামী জুমার আগ পর্যন্ত আল্লাহ পাক রব্বুল আলামিন আপনাদেরকে হেফাজত রাখবেন। আরও আমল আছে, এটা অন্যতম আমল। আর যারা পাঠ করতে পারেন না, তেলাওয়াত করতে পারেন না, তারা মন দিয়ে যদি শুনেন, তাহলে আপনাদের আমলটা হয়ে যাবে। বিসমিল্লাহির রহমানির রহিম। الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيها أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتنة إلى الكهف وقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دون أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا। বেশি বেশি শেয়ার করবেন, ফলো দিয়ে সাথে থাকবেন। আল্লাহ হাফেজ।